اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین گرامی، کہ حکومت عرش فرش تائیں ہے ساری حسین دی۔ حکومت عرش فرش تائیں ہے ساری حسین دی، محبت شہید لڳدی ہے پیاری حسین دی۔ نبی دے نواسیاں دی عظمت تے شک نہ کر، زہرا دا بابا بݨیا ہے سواری حسین دی۔ بہت مہربانی سائیں، بہت شکریہ۔ کہ محشر وچ ترکڑی تے سعید اعمال تلݨے ہن۔ معافی ہووݨی بالکل نہ خاصاں نوں نہ عاماں نوں۔ اساں جنت ونڄݨ واسطے کسے توں پچھݨا نہیں پوݨا جو اللہ پہلے سݙ لینا ہے محمد دے غلاماں نوں۔ بہت مہربانی۔ اللہ پہلے سݙ لینا ہے محمد دے غلاماں نوں۔ کہ ہک شعر فرمائشی کہ اللہ پاک اعوان ایݙے رتبے ݙیوی جو تیرے دشمن سڑدے ویکھاں۔ اللہ پاک اعوان ایݙے رتبے ݙیوی جو تیرے دشمن سڑدے ویکھاں۔ اللہ پاک اعوان ایݙے رتبے ݙیوی جو تیرے دشمن سڑدے ویکھاں۔ پئے وسن جناب دے خوشیاں آلے نہ باغ اجڑدے ویکھاں۔ امان صاحب، رکھ تیرے جئے گھاٹیاں چھاؤں آلے ساری عمر پھپھڑدے ویکھاں۔ گڈے بختاں دے اسماناں تائیں سردار دے چڑھدے ویکھاں۔ پہلوان صاحب، امان صاحب، توجہ کریسو شعر تے کہ گھلدے ویندن شہید ہن زخم نہ ݙکھا، سانگاں سینے اچ گھپائیاں دے فوٹو نہ چھک۔ اے سٹیج والے بھائی جان، مہربانی۔ گھلدے ویندن شہید ہن زخم نہ ݙکھا، سانگاں سینے اچ گھپائیاں دے فوٹو نہ چھک۔ میرے دشمن دے ہتھ اچ میرے سامݨے ٻاہیں پھدھا پر پھدھائیاں دے فوٹو نہ چھک۔ میرے دشمن دے ہتھ اچ میرے سامݨے ٻاہیں پھدھا پر پھدھائیاں دے فوٹو نہ چھک۔ بھائی بخت آیا ای تاں ہر شے لتاڑی نہ ونڄ۔ اوئے اللہ گݙیا چویندا ہے ڳݙ سوچ کے، تیری دھی دی وی عزت سلامت رہے، توں وی دھیاں پرائیاں دے فوٹو نہ چھک۔ بہت مہربانی۔ تیری دھی دی وی عزت سلامت رہے، توں وی دھیاں پرائیاں دے فوٹو نہ چھک۔ ہک شعر ہے کوڑا، بھائی جان سٹیج والو سماعت فرمیسو کہ جیندے رلیا اللہ دا ہل عرش ویندا ہے، غریباں دے تینوں ہوکے ہائیں یاد کوئی نہیں۔ جیندے رلیا اللہ دا ہل عرش ویندا ہے، غریباں دے تینوں ہوکے ہائیں یاد کوئی نہیں۔ اڄ کل تینوں اچیاں بختاں دی پھٹ اے، گناہ کرݨے یاد ہن، سزائیں یاد کوئی نہیں۔ اڄ کل تینوں اچیاں بختاں دی پھٹ اے، گناہ کرݨے یاد ہن، سزائیں یاد کوئی نہیں۔ پئے نہ سݨنا ہے اذاناں، نہ پڑھنا ہے نمازاں، تیں قرآن جالے دی زینت بݨایا ہے۔ شہید اپݨے موئے ہوئے پیو نال ہی دھوکا ہے، جنازہ تے پڑھیا ای دعائیں یاد کوئی۔ بہت مہربانی، بہت شکریہ سر، بہت مہربانی۔ شہید اپݨے موئے ہوئے پیو نال ہی دھوکا ہے، جنازہ تے پڑھیا ای دعائیں یاد کوئی نہیں۔ سر کہ ڈھئی کوٹھی شہید اولاد نوں، پیو آ ڳیا چھپر تلے۔ ڈھئی کوٹھی شہید اولاد نوں، پیو آ ڳیا چھپر تلے۔ پتراں بݨائی اے پچھلے پہرے پیو دی جا چھپر تلے۔ پتراں بݨائی اے پچھلے پہرے پیو دی جا چھپر تلے۔ وے پھٹ ڳیا دل پتراں دا، پتراں دی لاغرضی دے ارمان توں۔ ہولے ہولے مک ڳئے بابے دے ساہ چھپر تلے۔ جناب ڈاکٹر سرفراز صاحب، شعر تہاݙی نذر کہ جیڑھی چول تے کھادے دی لڄ رکھ زندگی تائیں پل کاݨ نہیں۔ سر، آخری شعر تائیں بھیا کہ جیڑھی چول تے کھادے دی لڄ رکھ زندگی تائیں پل کاݨ نہیں۔ غیرت دا رکھ ویہڑے دے وچ چھاں کاݨ ہے، پھل کاݨ نہیں۔ غیرت دا رکھ ویہڑے دے وچ چھاں کاݨ ہے، پھل کاݨ نہیں۔ میں توں کجھ توں ہی بازار اچ پردہ کر۔ اگر صاحب کجھ توں ہی بازار اچ پردہ کر، پیو دی شہید عزت بچا۔ اوئے بوچھݨ حیا کر کملی دھی، سر کاݨ ہن ڳل کاݨ۔ یار، مرضی والے۔ بہت مہربانی۔ جیڑھی جھول تے کھا کھا بے بی لڄ رکھ، زندگی تائیں پل کاݨ نہیں۔ غیرت دا رخ ویہڑے۔ بہت مہربانی۔ کہ سعید اسمان توں لہہ آ، توں مار اچیاں اݙاریاں نہیں۔ آخری ݙو شعر۔ سعید اسمان توں لہہ آ، توں مار اچیاں اݙاریاں نہیں۔ گواڈھیاں نوں ستاوݨ کاݨ رکھ کوٹھے چٻاریاں نہیں۔ وے گواڈھیاں نوں ستاوݨ کاݨ رکھ کوٹھے چٻاریاں نہیں۔ او تیریاں ہن یا کہیں دیاں ہن، اے دھیاں تاں برابر ہن۔ وت اپݨیاں تین پیاریاں ہن، پرائیاں کیوں پیاریاں نہیں؟ واہ بھائی واہ۔ وت اپݨیاں تین پرائیاں ہن۔ کٹھی دعوت صرف سعید نہ کر، کجھ محشر کاݨ سامان بݨا۔ بھائی عاقب، کٹھی دعوت صرف سعید نہ کر، کجھ محشر کاݨ سامان بݨا۔ پہلے آپ ایمان تے قابو رہو، ݙوئے بندے نوں نہ بے ایمان بݨا۔ اوئے اونج بھیݨ سݙینا بے لڄیا، اوئے سروں اسے دے بوچھݨ لا لینا ہے۔ اوئے اتوں بوسکی پایا کے بݨدا ہے، کجھ وچلے نوں انسان بݨا۔ بہت مہربانی سر، بہت شکریہ۔ اتوں بوسکی پایا کے بݨدا ہے۔ مہربانی جناب حسین حاجی طارق صاحب۔ کجھ وچلے نوں انسان بݨا۔ بہت مہربانی۔ کہ کم ظرف سعید شریف دی چلھ تے جݙاں ٻہندا ہے، نیت وٹا ٻہندا ہے۔ کم ظرف سعید شریف دی چلھ تے جݙاں ٻہندا ہے، نیت وٹا ٻہندا ہے۔ اکا انج بے شرمی ودھ ڳئی ہے، بے نسلا ادب بھلا ٻہندا ہے۔ اوئے ماء بکھ توں دھوندی ہے تھاں کہیں دے، دھی کارڈ کڈھیندی ہے غربت توں۔ اوئے گھر چاہ کھنڈ کائی نہیں ٻالاں دی، پیو 100 دی چرس منگا ٻہندا ہے۔ گھر چاہ کھنڈ کائی نہیں ٻالاں دی، پیو 100 دی چرس منگا ٻہندا ہے۔ آخری شعر کہ سعید اپݨے کڄیندن کنڈ، بیگانے ہاٹھ بݨدے نہیں۔ سعید اپݨے کڄیندن کنڈ، بیگانے ہاٹھ بݨدے نہیں۔ نت کٹھیاں کھلووݨ نال جھجھݨ کاٹھ بݨدے نہیں۔ وے ہر اکھ اچ حیا کتھن، اے ڳل نسلاں تے مکدی ہے۔ اوئے حلالی چنڳے خون ہوون تے ڄمدن راٹھ بݨدے نہیں۔ حلالی چنڳے خون ہوون تے ڄمدن راٹھ بݨدے نہیں۔ میں شاعری سݨینا چا، مہربانی سر۔ لیکن او اے ٹھیک بندے سیاݨے آہدن، نہ آپوں ݙاڈھی دی کر بھائیوالی۔ میرے محترم ملک شاکر بشیر امان صاحب، اے ٹھیک بندے سیاݨے آہدن، نہ آپوں ݙاڈھے دی کر بھائیوالی۔ میں تیری خاطر جہان سٹیا ہے، تیں وت وی سانگے دی لڄ نہ پالی۔ سعید شینہیں دا لوکاں کاݨ ہے۔ اوئے میں لڄ دی خاطر کوہیندا وتناں، توں آنے کڈھ کے ݙرا چھوڑینا ہے، کھلو اے دا چراغ ٻالی۔ آخری شعر میں اپݨے مہمان دی نذر کر ݙیواں کہ ملک صاحب، کندھاں پکیاں ہوون تاں وی کھولے ہوندن، چھت کھپیے کوٹھے تاں بݨدن۔ کندھاں پکیاں ہوون تاں وی کھولے ہوندن، چھت گھتیے کوٹھے تاں بݨدن۔ ڈھڳ ترکے لایاں گھر بݨدن، گھر ہوجھ کے لایاں نہ بݨدن۔ او پنج سوٹ سعید دیہاڑ اچ پا، کتھے کپڑے عیب لکا سڳدن۔ بھاویں شکلاں موراں وانگ ہوون، ٻچے کاں دے آخر کاں۔ بہت مہربانی، بہت شکریہ۔